أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تمام حمد و ثنا ہے اس رب الجلال کے نام کی جو بڑا رحمان و رحیم ہے. بیٹے تھوڑا شارپ کرو میرے بچے, بچے تھوڑا شارپ کرو تو نالے نو صحیح کھلا رہا. گم آواز ہے, تھوڑی کھولو بھی تو نالے تھوڑا شارپ کرو, کلیئر کرو بیٹے, کلیئر کرو. تمام حمد و ثنا ہے اس رب الجلال کے نام کی جو بڑا رحمان و رحیم ہے, اور سلام و درود ہو خاتم النبیین پر, رحمت للعالمین پر, جو طائف کے بازاروں میں پتھر کھا کے بھی دعائیں دیتا رہا, اور میرا سلام ہو آل اطہار پر جن کے بارے رب الجلال قرآن مجید میں ارشاد فرماتا ہے, انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا. اور میرا سلام ہو, سلام ہو صحابہ اکرام اجمعین پر جن پہ خدا و رسول و بتول راضی رہیں, اور سلام اولیاء اللہ پر جنہوں نے ساری زندگی محمد و آل محمد کی پیروی میں گزار دی, اور میرا سلام ہو عاشقان حسین پر. میں نے بالکل بانی کو تنگ نہیں کیا کہ مجھے پڑھاؤ ورنہ میں چلا جاؤں گا, گواہ ہے. میں کہ پتر جدوں تو میرے ولو پریشان نہیں ہوں, آج ضرور. اس کے علاوہ کوئی مجلس نہیں تھی, ایک ٹی وی کا پروگرام تھا, 8 بجے شاید پہنچ ہی جائیں, لیکن آج میں منتظر مہدی صاحب کا اس حوالے سے میں شکر گزار ہوں کہ آج مجھے وہ بھی ذاکر سننے کو ملے جو میں نے کبھی نہیں سنے. میں واقعی شکر گزار ہوں. اچھا, اس کو آپ جس مرضی زمرے میں لے جائے, لیکن میں جو کہہ رہا ہوں وہ اس لیے سچ اور دل سے کہہ رہا ہوں, وہ مقبول حسین ڈھکو صاحب جو تھے, خدا ان کو صحت و سلامتی عطا فرمائے, مجھے لگا میں نے زندگی میں پہلی دفعہ سنا, چونکہ کوئی مصروفیت کا ایسا سلسلہ ہے کہ میں اول تو کبھی جلسوں میں گیا ہی نہیں ہوں, کیونکہ ہم ذرا ایک ایسی برائی کے عادی ہو چکے ہیں کہ جب تک ہمارے گرد کو 35 لوگ سفید ٹوپیوں والے ہاتھ باندھ کے نہ کھڑے ہوں ہمیں چین نہیں آتا. ہم سمجھتے ہیں کہ ہم کسی جگہ گئے نہیں ہیں, لیکن یہ مجلس حسین ہے, یہاں پہ کرینہ اور ہے, انداز اور ہے. میں کہتا ہوں کہ بڑا ہی اچھا مجھے لگا, اور خصوصاً یہ مختار, جب میں نے سنا تھا اس کو, یہ اس وقت مختار حسین کھودا تھا اپنا قبلہ صاحب, اور پتہ نہیں زندگی کے کتنے سالوں کے بعد میں نے آج اعلان سنا کہ اس کا نام کھودا نہیں رہا, اس کا نام مختار حسین کھوکھر ہو گیا. بیٹے یہ بھی ایک معجزہ ہے مولا کا, اور مجھے بالکل کوئی جو نہ فکر نہیں تھی کہ مجھے کوئی پڑھائے گا, کوئی ناراضگی بھی میری نہیں, لیکن میں بلکہ الٹا شکر گزار ہوں کہ آپ نے مجھے ایسے خوبصورت سننے والے جو ہے وہ پڑھنے والے سننے کو ملے. لیکن میں حیران ویسے اس بات پہ اتر رہا ہوں, کرامت صاحب, قبلہ مولانا صاحب,
کہ سید کا ظاہر احترام بھی کر رہے تھے لیکن نہیں بھی کر رہے تھے. سید احترام ہی بڑا ظاہر بڑا ہو رہا سی لیکن اندروں مینوں نہیں پتا کی سی. احترام تے سی کہ ہاتھ بن کے کہندے اچھا تسی کالے ہو تے بسم اللہ. احترام تے دا نا ہے نا. اے پتر انجی ہویا کہ جس طرح ایک بکھا رو رہا سی تے ایک بندہ کول آیا انہیں کہ کیوں پہ رونا ہے. انہیں آکھے جناب میں اس واسطے پہ رونا کہ مینوں بھوک بڑی لگی. تے نال جڑا بندہ ہے جنہیں پوچھا نا انہیں بھی رونا شروع کر دیتا. انہوں تھوڑی خوشبو آئی انہیں آخیا پٹاری وچ کی ہے تیرے کول. انہیں آخیا روٹی. تو انہیں آخیا نہ تو رو نہ مینو روا کچھ مینو کھوا تو کچھ آپ ہی کھا. وہ کہندے تین کھوا نہیں سکتا لیکن تیرے نہ رو ضرور سکتا. بھائی واہ بھائی واہ بھوانے والے ہو سبحان اللہ. چونکہ میرے واسطے تساں اجنبی نہیں میں تواڈے واسطے نہیں کیونکہ اتھے میں کافی محافل کر چکے ہاں اہل سنت دیاں وی تے تشیع دیاں تے اس واسطے مینوں تواڈے مزاج دا پتہ ہے تے مینوں اے وی پتہ ہے کہ اج تساں او وی تاریخی داد دینی ہے جڑی ہون تک صبح تو لے کے شام تک تساں نہیں دتی. تے میں شاید اپنی تاریخ دا کٹ ترین چونکہ مینوں پتہ ہے علماء بیٹھے میں اتھے بوانے چی پیچھے جے آیا تو میں کہہ بیٹھا بھائی میرے کو اج وقت گھٹ ہے تو میں واپس جانا ہے تو میں تھوڑا پڑھاں گا. تو بانی پریشان ہو گیا. چودھری یعقوب کہنے لگا نہیں سید پورا گھنٹہ پڑھو. تو ایک وچوں ہی بندہ بول کے کہندا ہے یہ گواہ ہے تو سے ہاں انہیں کہا ہے کہ تسی پریشان نہ ہو انہیں جدو گھٹ بھی پڑھنا ہو ادو بھی ڈیڑھ گھنٹہ پڑھ دیں. تو پتر اج میں ویسے ریکارڈ واقعی اپنا کیونکہ پتر اساں گل کرنی ہوں دیئے میں کہنا تواڑے واسطے میں گل نہیں کرتا. میں اس ایک بندے واسطے کرنا جڑی ہور دی ادا لے کے آیا ہے. اس ایک واسطے اور خدا دی قسم دے وچ کوئی شک کی کوئی نہیں کہ مینوں نہیں پتہ شیعہ ودھ رہے نے کہ گھٹ رہے نے. مینوں اتنا پتہ ہے کہ میں بچپن چوں مجالس وی تے نعت خوانی وی کردا آ رہا اور یہ بھی ویسے بڑی ہمت دی گل جے نگا بستر نگا آستانہ چھڈ کے تے تواڈے لوکاں وچ رلنا یہ بھی کوئی چھوٹی گل نہیں. یہ وہی ہو سمجھ سکتا ہے کہ جنہوں بغیر کہے جے شرینا لکھاں تے کروڑاں وچ ہو جانیاں. لیکن پتر میں اپنے پیو دادے دے نام نوں ویچیا نہیں تے نہ ہی اس ذکر نوں میں طے کر کے آندا جی. اے کیسی گل ہے. انہیں تے تھوڑا جا نام بن جائے تے طے ہونا شروع ہو جاندے ہیں لیکن ساری زندگی طے کر کے میں اور جڑا طے کر کے آندا انہوں میں اس طرح آرام سمجھنا جس طرح سور آرام ہے. لیکن یہ بھی نال گل ہے خدا دی قسم نہ طے کرن دا مل کوئی کوئی پاندا ہے. ورنہ ہے یہ گل ہے کہ نہیں. ورنہ انج ہی ہوندا ہے کہ ایک سال انہیں دیتا ہے نا 50,000 انہیں آخیا بولے ہی نہیں کیونکہ بانی نے بھی پیچھے رکھے ہوندے نے کہ بولے گا تو باقی 10 پھیر دیاں گا. یہ پتر ہوں تھوڑے اتنے بن گئی نا تو جدو میں نہیں بولیا تو انہیں اگلے سال 40 کر دیتے ہیں تو 40 تو بعد وہ 10 تے آ گئے ہیں. آؤ لیکن اس گل یہ پتر چھوٹیاں گلاں نے. خدا دی قسم میں ممبر رسول تے کہہ رہا ہوں اگر ذاکر نو اپنی اہمیت پتہ چل جائے نا جو کہندا پیا اودی اہمیت کی ہے. میں کہنا با خدا کدی بھی طے کر کے نہ آئے. کیوں ایک پاسے سونے دا پہاڑ ہے تے دوسرے پاسے 50,000 ہے لیکن چونکہ اس ذاکر بھی ایسے نا کہندے نے کہ اے اکھاں کھلیاں تے دل دیاں اکھاں کھلیاں بڑا فرق ہے. خدا دی قسم جدو اے نظر آنا شروع ہو گیا نا سونے دا پہاڑ جڑا بے قیمت ہے بے حساب ہے تے ادوں اے 50,000 ول نظر بھی نہیں مارے گا کہ کی ہے. خدا دی قسم
ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਹੁੰਦਾ ਕਿ ਆਏ ਹਾਏ ਮੈਨੂੰ ਮਾਫੀ ਦੇ ਦੇ ਹੈ, ਮੈਂ ਕਿਸੇ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਨਹੀਂ ਗੱਲ ਕਰਦਾ, ਲੇਕਿਨ ਮੈਨੂੰ ਸਮਝ ਇਹ ਆਈ ਹੈ ਬੇਹਦਾਇਤ ਹੁਣ ਹਦਾਇਤ ਦੇਣ ਲੱਗ ਪਏ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਆਪ ਹੀ ਹਦਾਇਤ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ। ਬੇਹਦਾਇਤ ਇਹ ਗੱਲਾਂ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਪੁੱਤਰ ਲੜਾਈ ਕੋਈ ਮੋਲ ਨਹੀਂ ਲੈਂਦਾ, ਬਾਨੀ ਨਾਲ ਕੋਈ ਅਤੇ ਮੌਲਵੀਆਂ ਨਾਲ ਤਾਂ ਬਿਲਕੁਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਅਤੇ ਜ਼ਾਕਰਾਂ ਨਾਲ ਸਵਾਲ ਹੀ ਪੈਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਕਿਉਂਕਿ ਸੱਤ ਸੱਤ ਸੋਜ਼ੀ ਉਹਨਾਂ ਨਾਲ ਵੀ ਹੁੰਦੇ ਨੇ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਜਿਹੜੀ ਗੱਲ ਪੈ ਕਰਨਾ ਨਾ ਉਹਦੇ 'ਤੇ ਗੌਰ ਕਰਨਾ, ਆਪਣੇ ਮਿਆਰ ਆਪਣੇ ਮਿਜ਼ਾਜ ਜੋ ਤੁਸੀਂ ਸੋਚ ਕੇ ਆਉਂਦੇ ਹੋ ਨਾ ਉਹ ਜ਼ਰਾ ਉਹਦਾ ਤਜ਼ੀਆ ਵੀ ਕਰਿਆ ਕਰੋ ਰਾਤ ਨੂੰ ਸੌਂਦਿਆਂ ਹੋਇਆ ਨਾ ਕਿ ਅੱਜ ਮੈਂ ਉੱਥੇ ਗਿਆ ਅਤੇ ਲੈਣ ਕੀ ਗਿਆ ਅਤੇ ਮੈਨੂੰ ਲੱਭਾ ਕੀ ਹੈ। ਰਾਗ ਭੈਰੂ ਕਿ ਰਾਗ ਕਲਾਵਤੀ ਕਿ ਦਰਬਾਰੀ ਕਿ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ। ਪੁੱਤਰ ਗੱਲਾਂ ਤਾਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਦਾਦ ਨਾ ਲੈਣ ਵਾਲੀਆਂ ਨਾ ਦੇਣ ਵਾਲੀਆਂ ਨੇ, ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਬਦਦੁਆਵਾਂ ਲੈਣ ਵਾਲੀਆਂ ਨੇ। ਇਸ ਗੱਲ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਇਹ ਹਿੰਮਤ ਮੈਨੂੰ ਪਤਾ ਇਸ ਮੈਂਬਰ ਤੋਂ ਇਸ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਕਿ ਜ਼ਾਕਰ ਆਪਣੇ ਕੰਮ ਦੀ ਗੱਲ ਕਰਕੇ ਅਤੇ ਬਾਨੀ ਅਗਰ ਯਾਇਲੀ ਸਰਕਾਰ ਨੂੰ ਅੱਲਾ ਮੀਆਂ ਸਮਝਦਾ ਤਾਂ ਉਹ ਅੱਲਾ ਮੀਆਂ ਬਣਾ ਕੇ ਟੁਰ ਜਾਂਦਾ, ਅਗਰ ਉਹ ਇਮਾਮ ਸਮਝਦਾ ਤਾਂ ਇਮਾਮ, ਅਤੇ ਅਗਰ ਉਹ ਜਿੱਥੇ ਉਹਦੀ ਸਤਹ ਹੈ ਨਾ ਉੱਥੇ ਸਤਹ ਗੱਲ ਕਰਕੇ ਟੁਰ ਜਾਂਦਾ ਕਿਉਂਕਿ ਬਾਨੀ ਨੇ ਫੀਸ 'ਚ ਦੇਣੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਲੇਕਿਨ ਪੁੱਤਰ ਇਹ ਗੱਲ ਨਹੀਂ, ਹਕੀਕਤ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਇਸ ਮੈਂਬਰ ਨਾਲ ਅਗਰ ਇਨਸਾਫ ਹੋਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਏ ਨਾ ਅਤੇ ਜਿਹੜੀਆਂ ਵਿਗੜੀਆਂ ਹੋਈਆਂ ਗੱਲਾਂ ਨਾ ਜਿਹੜੀ ਸਾਡੀ ਕੌਮ 'ਚ ਇੰਤਸ਼ਾਰ ਹੈ ਉਹ ਖਤਮ ਹੋ ਜਾਏ ਕਿ ਤੌਹੀਦ ਦਾ ਮੈਂਬਰ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ ਇਹਦੇ 'ਤੇ ਪਹਿਰਾ ਵੀ ਦਿਆਂਗਾ। ਤੌਹੀਦ ਦਾ ਮੈਂਬਰ ਤੌਹੀਦ ਦੇ ਖਿਲਾਫ ਇਸਤੇਮਾਲ ਹੋ ਰਿਹਾ ਹੈ ਅਤੇ ਰਸਾਲਤ ਦਾ ਮੈਂਬਰ ਰਸਾਲਤ ਦੇ ਖਿਲਾਫ ਇਸਤੇਮਾਲ ਹੋ ਰਿਹਾ ਅਤੇ ਅਹਿਲੇ ਬੈਤ ਦਾ ਮੈਂਬਰ ਇਹ ਜਿਹੜੀ ਮੈਂ ਗੱਲ ਕਰਨਾ ਸੋਚਣਾ ਅਤੇ ਸਮਝਣਾ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਇੱਕ ਸਾਜ਼ਿਸ਼ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਹੋ ਰਹੇ ਹੋ। ਅਹਿਲੇ ਬੈਤ ਦਾ ਮੈਂਬਰ ਅਹਿਲੇ ਬੈਤ ਦੇ ਖਿਲਾਫ ਇਸਤੇਮਾਲ ਹੋ ਰਿਹਾ ਹੈ। ਵਰਨਾ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਅੱਜ ਤੂੰ 7 ਸਾਲ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਸੀ ਕਿ ਨਮਾਜ਼ ਵੀ 2 ਤਰੀਕੇ ਦੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਨਮਾਜ਼ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਸੀ ਇਹ ਕਿੰਨੇ ਦੱਸੀ, ਚਲੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਿਆ ਕਿੰਨੇ ਦੱਸੀ, ਇਹ ਜਿਹਨੇ ਦੱਸੀ ਹੈ ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਤਰੀਕਾ ਦੱਸਣਾ, ਇਹ ਜਿਹਨੇ ਦੱਸੀ ਹੈ ਨਾ ਉਹਦੇ ਕਿਰਦਾਰ ਨੂੰ ਜਾ ਕੇ ਵੇਖੋ ਅਤੇ ਕਿਰਦਾਰ ਦੇਖਣ ਵਾਸਤੇ ਪਤਾ ਕੀ ਉਹਦੇ ਨਾਲ ਸਫ਼ਰ ਕਰੋ, ਉਹਦੇ ਨਾਲ ਰਲ ਕੇ ਖਾਣਾ ਖਾਓ, ਉਹਦੇ ਨਾਲ 4 ਦਿਨ ਗੁਜ਼ਾਰੋ। ਅਗਰ ਤਾਂ ਤੁਸੀਂ ਆਖੋ ਕਿ ਇਹ ਵਾਕਈ ਇਹਦਾ ਕਿਰਦਾਰ ਸ਼ਰੀਅਤ ਮੁਹੰਮਦੀ ਉੱਤੇ ਹੈ ਅਤੇ ਫਿਰ ਸਮਝਣਾ ਉਹ ਕੋਈ ਗੱਲ ਕਹਿ ਰਿਹਾ ਅਤੇ ਐਵੇਂ ਨਹੀਂ ਕਹਿ ਰਿਹਾ। ਅਤੇ ਅਗਰ ਮੈਂ ਇੱਥੇ ਪੁੱਤਰ ਸਖ਼ਤ ਜੁਮਲਾ ਨਹੀਂ, ਅਗਰ ਨਹੀਂ ਤਾਂ ਫਿਰ ਸਮਝ ਲਓ ਕਿ ਨਹੀਂ ਹੈ ਮੈਂਬਰ ਤੂੰ ਐਸੀ ਐਸੀ ਗੱਲ 'ਤੇ। ਅਜੀਬ ਗੱਲ ਹੈ ਕਿ ਫਤਵੇ ਉਹ ਲੋਕ ਇਸ ਮੈਂਬਰ ਤੂੰ ਦੇ ਰਹੇ ਨੇ ਜਿੰਨਾ ਕਦੀ ਮਦਰਸੇ ਦਾ ਰਾਹ ਨਹੀਂ ਵੇਖਿਆ, ਤੇ ਤੁਸੀਂ ਕਿੱਡੇ ਚੰਗੇ ਹੋ ਤੁਸੀਂ ਬੁਲਾਉਂਦੇ ਵੀ ਉਹਨਾਂ ਨੂੰ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਅਜਬ ਗੱਲ ਤੇ ਇਹ ਹੈ ਤੁਸੀਂ ਡਾਕਟਰ ਵੇਖਦੇ ਹੋ ਯਾਰ ਕੁਆਲੀਫਾਈਡ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਹੈ, ਆਪਣਾ ਡਾਕਟਰ ਦੀ ਉਹ ਕੁਆਲਿਟੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਮੈਂ ਦਵਾਈ ਲੈਣ ਜਾ ਰਿਹਾ, ਫਿਰ ਉਹਦੇ ਵਿੱਚ ਵੀ ਸਪੈਸ਼ਲਿਸਟ ਲੱਭਦੇ ਹੋ ਤੇ ਕੈਸੀ ਗੱਲ ਇਸ ਮੈਂਬਰ ਤੇ ਤੁਸੀਂ ਹਰ ਇੱਕ ਨੂੰ ਬਿਠਾ ਦਿੰਦੇ ਹੋ। ਆਓ ਫਿਰ ਕੰਮ ਕਰਨੇ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਕਿ ਕਿਤੇ ਉਹ ਨਾ ਹੋਏ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਨਾਰੇ ਤੋਂ ਅੰਦਾਜ਼ਾ ਲਾ ਲਿਆ ਜਿਹਨਾਂ ਜਵਾਬ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਉਹ ਮੇਰੇ ਤੋਂ ਨਾਰਾਜ਼ ਹੀ ਹੋ ਗਏ ਨੇ ਮਹਿਸੂਸ। ਯਾਰ ਅਤੇ ਅੱਜ ਮੈਂ ਮੇਰੇ
ਭਾਈ ਨੇ ਕਰਾਮਤ ਅੱਬਾਸ ਸਾਹਿਬ, ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੀ ਨਜ਼ਰ ਜਿਹੜਾ ਨਾ ਔਰ ਇਹਨਾਂ ਦੀ ਮਾਰਫਤ, ਇਹਨਾਂ ਦੀ ਸਤਾ ਦੀ ਗੱਲ ਜਿਹੜੀ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਹਰ ਮੋਮਨ ਦੀ ਸਤਾ, ਅਨਪੜ੍ਹ ਹੋਣਾ ਐਬ ਕੋ ਨਹੀਂ, ਜਾਹਿਲ ਹੋਣਾ ਐਬ। ਅਤੇ ਮੈਂ ਵੇਖਿਆ ਇਹਨਾਂ ਵਿੱਚ ਪਤਾ ਪਿਛਾ ਕਰ ਲੈਣਾ, ਇਹ ਬਾਬਾ ਜੀ ਕੋਲ ਪੁੱਛ ਲਓ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਖੜਾ ਕਰਕੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਈ ਫਾਰਸੀ ਦੇ ਸ਼ੇਰ ਯਾਦ ਹੋਣਗੇ, ਅਰਬੀ ਦੇ ਸ਼ੇਰ ਯਾਦ ਹੋਣਗੇ, ਹੈਂ। ਔਰ ਜਿਹੜੀ ਗੱਲ, ਕਿਉਂਕਿ ਬਚਪਨ 'ਚ ਮਜਲਿਸ ਇਹ ਸਾਡਾ ਐਸਾ, ਦੇਖੋ ਇਹ ਇਤਰਾਜ਼ ਦੀ ਗੱਲ ਨਾ, ਇਹ ਜਿਹੜੀ ਮੈਂ ਗੱਲ ਕੀਤੀ ਇਹ ਡੱਕੂ ਸਾਹਿਬ ਨੇ ਵੀ ਆਖੀ, ਔਰ ਮੈਂ ਡੱਕੂ ਸਾਹਿਬ ਤੋਂ ਬਹੁਤ ਇੰਸਪਾਇਰ ਹੋਇਆ ਕਿ ਉਹ ਇੰਨਾ ਮੁਹਤਾਤ ਬੋਲ ਰਹੇ ਸਨ, ਮੁਸਾਇਬ ਵਕਤ ਵੀ ਔਰ ਫਜ਼ਾਇਲ ਵਕਤ ਵੀ। ਹੋਣਾ ਇੰਝ ਹੀ ਚਾਹੀਦਾ ਕਿ ਜਿੰਨਾ ਉਹ ਜਿਸ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਲੈ ਕੇ ਚੱਲ ਰਹੇ ਸਨ। ਮੇਰਾ ਸਲਾਮ, ਮੈਂ ਬੜਾ ਅੱਜ ਜਿਹੜਾ ਨਾ, ਮੈਂ ਚੂੰਕਿ ਪੁੱਤਰ ਮੇਰਾ ਜ਼ਰਾ ਖੱਡ ਤਾਲੁਕ ਹੈ ਨਾ, ਮੈਂ ਤਮਾਮ ਮਕਾਤਬੇ ਫਿਕਰ 'ਚ ਜਾਣਾ ਹੁੰਦਾ, ਕਿਧਰੇ ਐਸਾ ਸਿਲਸਿਲਾ ਹੋਏ ਵੀ ਤਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਤਾਂ ਨਿਕਲ ਜਾਈਦਾ। ਅਤੇ ਇਹ ਗੱਲ ਮੈਂ ਅੱਜ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਇੰਨੇ ਜ਼ਾਕਰ ਵੇਖੇ ਨੇ ਅਤੇ ਇੰਨੀਆਂ ਤਕਰੀਰਾਂ ਅਤੇ ਇੰਨੇ ਮਿਜ਼ਾਜ ਵੇਖੇ ਨੇ, ਮੁਖਤਲਿਫ ਤੇਵਰ ਸੁਣਨਾ ਇਸ ਮੈਂਬਰ ਦੇ। ਅਤੇ ਆਓ ਅੱਜ ਸਿਰਫ ਨਾਤ ਦਾ ਹਿੱਸਾ ਮੈਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਮੁਕੰਮਲ ਕਰਾਂਗਾ ਕਿ ਕੀ ਮੁਹੰਮਦ ਸੇ ਵਫਾ ਤੂੰ ਨੇ ਤੋ ਹਮ ਤੇਰੇ, ਔਰ ਇਹ ਜਹਾਂ ਚੀਜ਼ ਹੈ ਕਿਆ ਲੋਹ ਕਲਮ ਲੋ। ਇਸ ਗੱਲ ਦਾ ਹੋਣ ਰਿੰਦਾਂ ਨੂੰ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਲੁਤਫ ਆਏਗਾ, ਕਿਹਨਾਂ ਨੂੰ ਆਏਗਾ, ਰਿੰਦ ਮਿਜ਼ਾਜ ਨੂੰ। ਮੈਂ ਆਖਿਆ ਕੀ ਮੁਹੰਮਦ ਸੇ ਵਫਾ ਤੂੰ ਨੇ ਤੋ ਹਮ ਤੇਰੇ ਹੈ, ਅਵਲੋਨਾ ਮੁਹੰਮਦ ਵ ਆਖਰੋਨਾ ਮੁਹੰਮਦ ਵ ਔਸਤੋਨਾ ਮੁਹੰਮਦ ਵ ਕੁੱਲੋਨਾ ਮੁਹੰਮਦ, ਕੀ ਮੁਹੰਮਦ ਸੇ ਵਫਾ ਤੂੰ ਨੇ ਤੋ ਹਮ ਤੇਰੇ। ਯੇ ਜਹਾਂ ਚੀਜ਼ ਹੈ ਕਿਆ ਲੋਹ ਕਲਮ ਤੇਰੇ ਹੈ। ਇਹ ਨਾਤ ਦਾ ਹਿੱਸਾ ਮੁਕੰਮਲ। ਔਰ ਇੱਕ ਫਰਮਾਇਸ਼, ਅਤੇ ਬੇਟੇ ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਮੁਸਾਇਬ ਵੀ ਨਾ ਪੜ੍ਹਸਾਂ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਿਬਲਾ ਸਾਹਿਬ ਬੈਠੇ ਨੇ ਇਹ ਲੈਣਗੇ, ਔਰ ਸ਼ਾਇਦ ਮੈਂ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਮੁਖਤਸਰ ਤਰੀਨ, ਇਹ ਮੇਰੇ ਮਾਲਕਾਂ ਦਾ ਅਹਿਸਾਨ ਹੈ ਕਿ ਜਿੱਥੇ ਮੈਂ ਜਾਵਾਂ ਮੈਨੂੰ ਬੜੀ ਕਦਰ ਕਦਰ ਇਸ ਤੋਂ ਵੱਡੀ ਕੀ ਹੋਈ, ਸ਼ੀਆਂ ਦੇ ਮਜਮੇ ਜਾਵਾਂ ਸੁੰਨੀ ਨਹੀਂ ਆ ਜਾਂਦੇ, ਅਤੇ ਸੁੰਨੀਆਂ ਦੇ ਮਜਮੇ ਜਾਵਾਂ ਤਾਂ ਸ਼ੀਆ ਵੀ ਆ ਜਾਂਦੇ। ਅਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਕਹਿਣਾ ਹੁੰਦਾ ਕਿ ਸੈਯਦ ਦਾ ਕੋਈ ਫਿਰਕਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਕਿਉਂਕਿ ਸੈਯਦ ਦਾ ਦੀਨ ਹੁੰਦਾ ਅਤੇ ਦੀਨ ਉਹੀ ਹੈ ਜੋ ਦੀਨ ਮੁਸਤਫਾ ਦਾ ਹੈ, ਹੈਂ, ਦੀਨ ਉਹ ਹੈ ਜੋ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਦਾ ਹੈ, ਅਤੇ ਦੀਨ ਉਹੀ ਹੋ ਜਿਹੜਾ ਬਰੀ ਇਮਾਮ ਦਾ ਲਾਲ ਕਲੰਦਰ ਦਾ ਹੈ। ਆਓ ਬਸ ਇੱਕ ਰੁਬਾਈ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਮੇਰੇ ਅਜੀਬ ਕੈਫੀਅਤ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਜਦੋਂ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ। ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਮੁਹਰਮ ਇਹ ਮਜ਼ਮੂਨ ਨਹੀਂ ਸੀ ਜਿਹੜਾ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਰਿਹਾ, ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਸੀ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਇਹ ਸੋਚਣਾ ਰਜਬ ਤੱਕ ਪਤਾ ਨਹੀਂ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਹੈ, ਕਮ ਅਜ਼ ਕਮ ਇਹ ਜਿਹੜਾ ਪੈਗਾਮ, ਵੱਡਾ ਪੈਗਾਮ ਹੈ ਨਾ, ਇਹ ਮੈਂ ਜ਼ਰੂਰ ਲੋਕਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾ ਦਾਂ। ਅਤੇ ਇਹਦੀ ਸ਼ਰ੍ਹਾਂ 'ਚ ਸਿਰਫ ਇਹ ਮੈਂ ਕਹਾਂਗਾ ਕਿ ਜਿਸ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਨਾ, ਅਗਰ ਸੋਹਣਾ ਹੋਏ ਨਾ, ਅਤੇ ਜਿਹੜਾ ਵੀ ਆਉਂਦਾ ਉਹਦਾ ਸਦਕਾ ਲਾਉਂਦਾ, ਕਿਧਰੇ ਨਜ਼ਰ ਨਾ ਲੱਗ ਜਾਏ। ਅੱਛਾ, ਦੂਸਰੀ ਇਹ ਗੱਲ ਕਿ ਜਿੰਨੇ ਵੱਡੇ ਘਰ ਦਾ ਹੋਵੇ ਉਨਾ ਹੀ ਵੱਡਾ ਉਹਦਾ ਸਦਕਾ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ। ਬਸ ਇਹ ਪੁੱਤਰ ਗੱਲ ਹੈ, ਸਦਕਾ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਮਹਿਵਰ ਹੈ, ਅਤੇ ਮੈਂ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਉਹਨੂੰ ਸਮਝਣਾ, ਅਤੇ ਮੁਖਸਰ ਉਸ ਜਿਸ ਬੱਚੇ ਦਾ ਮੈਂ ਜ਼ਿਕਰ ਕਰ ਰਿਹਾ ਨਾ, ਉਸ ਬੱਚੇ ਦਾ ਨਾਂ ਅਲੀ ਇਬਨੇ ਅਬੀ ਤਾਲਿਬ, ਅਤੇ ਜਿਹੜੇ ਘਰ 'ਚੋਂ ਆਇਆ ਉਹ ਕਾਇਨਾਤ ਦਾ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਘਰ ਹੈ, ਅੱਲਾ ਦਾ ਘਰ, ਖਾਨਾ ਕਾਬਾ। ਇਹ ਸਾਦਾ ਲਫਜ਼ਾਂ 'ਚ ਲੱਗਦਾ ਤੁਸੀਂ ਦਾਤ ਦੇਣਾ ਭੁੱਲ ਜਾਂਦੇ ਹੋ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਕਹਿ ਰਿਹਾ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਅਗਰ ਸਮਝ ਆ ਗਈ ਨਾ, ਸਾਰੇ ਦਿਨ ਦੀ ਦਾਤ ਇੱਕ ਪਾਸੇ ਅਤੇ ਇਹ ਤੁਹਾਡਾ ਇਸ਼ਕ ਇੱਕ ਪਾਸੇ ਹੋ ਜਾਣਾ। ਕਿਵੇਂ ਕਿ ਮੈਂ ਕੀ ਕਹਿ, ਜਿੰਨੇ ਵੱਡੇ ਹੁਣ ਅੱਲਾ ਨੇ ਆਪਣੇ ਸ਼ਾਨ ਦੇ ਮੁਤਾਬਕ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਸਦਕਾ ਕੱਢਿਆ, ਹਾਏ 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 ਹਾਏ, ਓ ਯਾ
ਉਹ ਜਿਹੜਾ ਸਦਕਾ ਕੱਢਿਆ ਮੈਂ ਜਿਹੜਾ ਕਹਿ ਰਿਹਾ ਰੱਬ ਦੀ ਸ਼ਾਨ ਅੱਜ ਤੁਹਾਨੂੰ ਵਾਕਈ ਨਜ਼ਰ ਆਏਗੀ ਕਿ ਰੱਬ ਦੀ ਸ਼ਾਨ ਇਹੋ ਸੀ ਉਹਦੇ ਮੁਤਾਬਕ ਇਹੋ ਜਿਹਾ ਸਦਕਾ ਹੀ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਸੀ ਔਰ ਦੇਣ ਵਾਲਾ ਵੀ ਵੱਡਾ ਅਤੇ ਜਿਹਦਾ ਦਿੱਤਾ ਜਾ ਰਿਹਾ ਉਹ ਵੀ ਬਹੁਤ ਵੱਡਾ ਆਓ ਹੁਣ ਸੁਣੋ ਮੈਂ ਜੋ ਕਹਿ ਰਿਹਾ ਕਿਆ ਦੇਣ ਵਾਲਾ ਵੀ ਅਲੀ ਤੇ ਜਿਹਦਾ ਕੱਢਿਆ ਜਾ ਰਿਹਾ ਉਹਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਣ ਤੇ ਲਈ ਹੋਏਗੀ ਘਰ ਮੇ ਖਾਲਿਕ ਕੇ ਘਰ ਮੇ ਖਾਲਿਕ ਕੇ ਇਮਾਮਤ ਕਾ ਉਜਾਲਾ ਉਤਰਾ ਘਰ ਮੇ ਖਾਲਿਕ ਕੇ ਇਮਾਮਤ ਕਾ ਉਜਾਲਾ ਉਤਰਾ ਦੇਖ ਕਰ ਸ਼ਕਲ ਅਲੀ ਚਾਂਦ ਕਾ ਚਿਹਰਾ ਉਤਰਾ ਹਾਏ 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 ਘਰ ਮੇ ਖਾਲਿਕ ਕੇ ਅੱਛਾ ਕੱਲ ਇੱਕ ਦਰਵੇਸ਼ ਖਲੋ ਗਿਆ ਇੱਕ ਮਹਿਫਲੇ ਨਾਥ ਸੀ ਤੂੰ ਤਾਂ ਆਪਣਾ ਇਸ਼ਕ ਸੀ ਉਹਨੇ ਆਖਿਆ ਜਦੋਂ ਦਾ ਆਪਣਾ ਚੰਨ ਨੇ ਮੌਲਾ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਿਆ ਉਹਦੇ ਮੂੰਹ 'ਤੇ ਛਾਈਆਂ ਪੈ ਗਈਆਂ ਹਾਏ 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 ਹੈ ਇਹ ਪੁੱਤਰ ਕੁਝ ਦਾਤ ਬੇਸ਼ੱਕ ਸੀਨੇ ਵਾਸਤੇ ਰੱਖ ਲਓ ਖੁਸ਼ੀ ਵਾਸਤੇ ਗੱਲ ਇਹਦੇ 'ਤੇ ਬੜੀ ਵੱਡੀ ਸੀ ਮਲੰਗ ਨੇ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ ਘਰ ਮੈਂ ਖਾ ਲਿਖ ਕੇ ਔਰ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਖੜੇ ਹੋ ਕੇ ਵੀ ਦਾਤ ਦਿੰਦੇ ਰਹੋਗੇ ਨਾ ਸਾਰੀ ਰਾਤ ਦਿੰਦੇ ਰਹੋਗੇ ਇਸ ਗੱਲ ਦਾ ਮੁੱਲ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਮੈਂ ਕਹਿ ਰਿਹਾ ਕਿਆ ਘਰ ਮੈਂ ਖਾ ਲਿਖ ਕੇ ਇਮਾਮਤ ਕਾ ਉਜਾਲਾ ਉਤਰਾ ਦੇਖ ਕਰ ਸ਼ਕਲ ਅਲੀ ਚਾਂਦ ਕਾ ਚਿਹਰਾ ਉਤਰਾ ਇਹ ਤੇ ਸੀ ਤਮਹੀਦ ਹੁਣ ਅਸਲ ਗੱਲ ਸੁਣੋ ਜਿਹੜੀ ਮੈਂ ਕਰ ਰਿਹਾ ਘਰ ਮੈਂ ਖਾ ਲਿਖ ਕੇ ਇਮਾਮਤ ਕਾ ਉਜਾਲਾ ਉਤਰਾ ਦੇਖ ਕਰ ਸ਼ਕਲ ਅਲੀ ਚਾਂਦ ਕਾ ਚਿਹਰਾ ਉਤਰਾ ਔਰ ਆਜ ਤੱਕ ਕਾਬੇ ਕੇ ਚੱਕਰ ਮੇ ਹੈ ਮਸਰੂਫ ਜਹਾਂ ਆਜ ਤੱਕ ਮਾਲਾ ਅਲੀ ਤੇਰਾ ਨਾ ਸਦਕਾ ਉਤਰਾ ਘਰ ਮੇ ਖਾਲਿਕ ਕੇ ਇਮਾਮਤ ਕਾ ਉਜਾਲਾ ਉਤਰਾ ਔਰ ਦੇਖ ਕਰ ਸ਼ਕਲ ਅਲੀ ਚਾਂਦ ਕਾ ਚਿਹਰਾ ਉਤਰਾ ਅੱਜ ਤੱਕ ਕਾਬੇ ਕੇ ਚੱਕਰ ਮੇ ਹੈ ਮਸਰੂਫ ਜਗਾਂ ਅੱਜ ਤੱਕ ਮਾਲਾ ਅਲੀ ਤੇਰਾ ਨਾ ਸਦਕਾ ਉਤਰਾ ਇਸ ਸਦਕੇ ਦੀ ਅਹਿਮੀਅਤ ਜਾਣਦੇ ਹੋ ਤੁਸਾਂ ਹੈ ਕਿਬਲਾ ਸਾਹਿਬ ਸਮੇਤ ਤੁਹਾਡੇ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਕੋਲ ਪੁੱਛਣਾ ਇਸ ਸਦਕੇ ਦੀ ਅਹਿਮੀਅਤ ਜਾਣਦੇ ਹੋ ਦੱਸਾਂ ਕੀ ਹੈ ਇਹ ਅਗਰ ਮੌਲਾ ਦਾ ਸਦਕਾ ਨਾ ਲਾਓ ਨਾ ਉਮਰਾ ਕਬੂਲ ਹੈ ਨਾ ਬੱਕਰਾ ਕਬੂਲ ਹੈ ਹਾਏ ਅਗਰ ਨਹੀਂ ਯਕੀਨ ਆਉਂਦਾ ਤਾਂ ਚਲੋ ਜਾ ਨਹੀਂ ਸਕਦੇ ਤੁਸੀਂ ਕਾਬੇ ਸ਼ਰੀਫ ਤੇ ਟੀਵੀ ਵੇਖ ਲਿਓ ਤੁਹਾਨੂੰ ਐਸੇ ਐਸੇ ਸਦਕਾ ਲਾਂਦੇ ਨਜ਼ਰ ਆਉਣਗੇ ਕਿ ਹੈਰਾਨ ਰਹਿ ਜਾਓ ਓਏ ਹੋਏ ਹੈਂ ਐਸੇ ਐਸੇ ਸਦਕਾ ਲਾਣ ਅਲੀ ਨਾਲ ਬੁਗਜ਼ ਰੱਖੇ ਐਵੇਂ ਤੂੰ ਨਕੰਮਿਆ ਉਹ ਜਿੱਥੇ ਤੇਰਾ ਹੱਜ ਹੋਵੇ ਉੱਥੇ ਅਲੀ ਜੰਮਿਆ
آئے اور آؤ اگلی گل اجتھی رنن جو بشر مدہ مرتضی نہ کرے جو بشر مدہ مرتضی نہ کرے اے مشورہ دے رہی ہاں تے دے دینا ہر جگہ تے جو بشر مدہ مرتضی نہ کرے اس کو کہہ دو کہ حج ادا حج اس کو کہہ دو اس کو کہہ دو کہ حج ادا اس کو کہہ دو کہ حج ادا اچھا ایک گل میں تھوڑے نال شیئر کر رہے ہیں اے جڑے جیکٹ پا کے آ جاندے نے میں پہلے سوچے بڑی بہادری کرتے ہیں بہادری یہ نہیں کہ پھٹ جاندے نے خودکشی کر لیندے نہیں بہادری اس گل دی کہ کیا انہاں دی سوچ ہے کہ مسجد وچ آ کے اللہ دے نمازیاں نو مار کے تے اللہ کولو جنت طلب کر رہے ہوں گے بہادری تے اصل یہ ہے کہ اللہ دے بندیاں نو مار کے بے گناہ نمازیاں نو مار کے کوئی قصور نہیں تے اللہ کول کی لے رہے نے جنت پھر میں سوچا اے لطف لینا خدا دی قسم اگر تسی ایک گل نو سوچ لیا جو میں کہنا چاہ رہا ہوں کہ اے میں سوچیا کہ بڑی بہادری ہے پھر میں کہے بہادری نہیں اے بیماری ہے اچھا اے بیماری ہن کیڑی ہے وہ تانوں دسن لگا انتہائی توجہ انتہائی کیا ہاں خودکشی ہے خودکشی خودکشی ہے اس بیماری دا ہن میں نہ دسن لگا خودکشی ہے علاج بغض علی اوئے ہوئے آئے ہائے ہائے خودکشی ہے لاجبو خودکشی ہے علاج بغض علی اس کا مارا کوئی دوا نہ کرے آئے ہائے ہائے آئے بھائی اتنے ڈاکٹر بھی ہون گے کسی مردے نو تسی ڈرپ لائی جو رکھو فائدہ ہو سکتا مردہ جی ہے اول ڈرپ نے ٹرنا ہی کو نہیں آؤ اے گل رہی میں کہی کہ دوا دی گل ان دعا دی گل کر رہے ہیں جدے تو کوئی انکار نہیں کر سکتا جدے تو کوئی ایسی دلیل میں دے رہا ہوں کیا کہہ رہا ہے نمازیوں سے درود کہہ رہا ہے نمازیوں سے درود کہہ رہا ہے نمازیوں سے درود بے وسیلہ کوئی دعا اچھا پتر ایک میں فیصلہ کیتا ہے کہ کیونکہ منو داد جس طرح چاہیے دی سی ملی نہیں میں فیصلہ کیتا ہے پہلے میں پہلی سطر دو دو واری آکھی ہے اگلی میں سطر تین واری کہنی کنی واری کنی واری تاکہ تو انہوں سمجھ آ جائے تو پھر اگلی میں گل کرا کیا جس کو بچنا ہو جس کو بچنا ہو رب کی لعنت سے ہاں جس کو جس کو بچنا ہو رب کی لعنت سے
جس کو بچنا ہو رب کی لعنت سے وہ علی کا مقابلہ آئے ہاں وہ علی کا مقابلہ وہ علی کا مقابلہ وہ علی کا مقابلہ بولو تو صحیح ہے انہوں میں پھر کہہ رہا ہوں کیونکہ نوید عاشق صاحب نے سنیا نہیں میں ذاکر صاحب نے سنانا ہے کیونکہ ذاکر کو داد لینا بڑی مشکل ہوتی وہ ماشاء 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 بڑی ٹیم ہے کیا بات وہ کس شیر کی آمد ہے کہ اسٹیج کانپ رہا ہے توبہ یار توبہ میں کہ منتظر مہدی دے یار بھی ادھے جے ہون گے یہ تو ماشاء اللہ ہیں کافی صحت مند ہیں چلو ویسے یہ پاک امام دے ساتھی اس دور آن ہوتے نا یہ شمر دے اتنے بہ بھی جاندے انہیں ماری جانا کیا بات نہ منتظر میں دینوں اینی مجلس کروانی پہندی تنا یہ آلات بن دے بس میں کہہ رہا ہوں جس کو بچنا ہو رب کی توجہ ہے جس کو بچنا ہو رب سی وہ علی کا مقابلہ یہ جو میں گل کہی نا اچھا ایک میں اور دس رہا کوئی پابندی نہیں مقابلہ کرن والے چ پاویں کو مرد ہوے تے پاویں کو عورت ہوے اگلی گل میں اپنے بھائی قطر تو آئے نے یہاں بھائی جیوندا رہ پتر جیوندا رہ انہاں دی نظر کر رہے اسی طرح گجرانے چ بندہ کھلو گیا وہ کہندے جی پاویں کو مرد ہوئے پاویں عورت نہیں انج نہ آکھو بلکہ انج کہو پاویں کو نر ہوئے پاویں کو مادہ ہو تے میں انہوں دوبارہ پوچھا میں پتر تو ڈنگراں دا کام کرنے ہیں انجی آؤ لیکن ہوں جڑی میں گل کہہ رہا ہوں ملا کے کہہ رہا ہوں ہوں تین واری نہیں کہنا تین سترہ ایک ایک واری آکھنی نے لیکن تسی اس گل تے پہنچنا جو میں کہہ رہا ہوں کیا جس کو بچنا ہو رب کی لعنت سے وہ علی کا مقابلہ نہ کرے اور اس کو کہہ دو کہ حج ادا آئے ہاں اچھا ایک اور من گل یاد آ گئی یہ دے وچ ہی کہہ رہے ہیں تو قرآن دے مطابق کہہ رہا ہوں کیا جس کو بچنا ہو رب کی لعنت سے پنج تن سے مباہلا اچھا پتر شیر تے بڑے نے لیکن کہ میں تواڈے واسطے کہہ رہا ہوں کہ آپس چ لڑیا آپس چ لڑیا کدی اپنی محبت دا ایک دوسرے دے نال کدی لینا ہوئے نا تسی امتحان جڑی میں تو ان پہ گل کرنا خدا دی قسم ایو نہ ہوئی جو میں سوچنا کہ اج کل دو دوڑاں لگیاں نے ایک کہندا جی مقصر دوسرا کہندا غالی یہ دوڑاں لگیاں نے لڑائیاں آپس یا ہمیں اس گل تے ورنہ یہ دسو کو یائلی دے مقام نو پا سکدا ہے یہ ہمیں میں کئی مری پھر دوواں چ بہ جانا تے ایک ہی گل کرنا پتر خاصاں دی گل آماں ہتھاں آ گئی اے نوریاں دی گل خاکیاں ہتھاں آ گئی کی ہو گیا نہ لڑو چلو ایک گل میں کرنا کہ دریا دا کنارا ہے تے ایک جنوں تسی مقصر کہندے ہو وہ ڈبدا پیا تے دوسرے پاسے کوئی ہور ٹبر دا پہ ڈبدا ہے
یہ دس تو بچائیں گا کنو؟ یہ تیری محبت دا جڑا نا امتحان ہے. اور ایک بندہ کھلوتا ہے, ایک غالی ڈوب رہا ہے. چل میں کہنا نو سہری ڈوبدا پیا. جڑا یاد رکھو اللہ نو جڑا نہیں مندا, او یائلی سرکار نے جدوں او دے بارے چ صحیح خیالات نہیں رکھے تے سانو بھی رکھنا نہیں چاہیے. رب نو نہیں مندا لیکن علی نو مندا ہے. او رب نو نہیں مندا تے کنو مندا ہے؟ او ڈوبدا ہوئے تے دوسرے پاسے دوسرا کو ڈوبدا ہوئے تسی بچاؤ گے کنو؟ یہ تیرے دل دی گل ہے. ایک چرسی بنگی کر رہے اپنا وہ دیتے سفر, کڑی انہیں پائی تو پھڑ لینا. میں تاڑے جڑا نا وہ دی گل کر رہا, اے تواڑے معاشرے دی گل, تیرے قلب دی گل کر رہا جڑی تیری دل دے اندر ہے. خدا دی قسم تو جدو اپنے آپ کو پوچھے گا نا تیریاں لڑائیاں ختم ہو جان گیاں. وہ کم از کم علی کم از کم ولایت علی دا تے اقرار کردا ہے کہ نہیں کردا؟ اگر تیرے مطابق نہیں کرتا تو یہ لڑن کی کہڑی گل ہے؟ ایک دوسرے جن آؤ ہوں میں ایک گل کہہ رہا تمہیں, کیا پتر یہ بھی فرض ہے اس ممبر تو حق تے سچ تے تھوڑی آپس کی گل کرنا. کیا اپنے بھائی سے جو کرے نفرت, اپنے بھائی سے دیکھنا کہ گل کتنے نکل دیے. اور کسی داد دیتی نہ دیتی نوید عاشق صاحب ضرور دیں گے, تے کرامت حیدری صاحب کیوں دیں گے؟ کیونکہ انہاں کو داد آ گئی نا, یہ سمجھو کہ سب تو قیمتی گل ہی ہونی ہے. کیونکہ ذاکر بڑی آدھے سر ہلا دیندا ہے, زبان نہیں ہلاندا, لیکن یہ دوئے بہت اچھے نے, یہ واقعی منو داد دیں دے جی. اچھا ہوں میں کی کہہ رہا, اپنے بھائی سے جو کرے نفرت ذکر عباس با وفا نہ کرے, ذکر عباس با وفا ذکر عباس با وفا ذکر عباس با وفا. ہوں آپس لڑو گے تو نہیں کسی گل سے, ایویں جڑیاں گلان لے کے جڑیاں ایویں خام خیالی, بھائی تسی اپنا کسی تو مسلط کر سکتے ہو؟ نہیں کر. آؤ اگلی گل میں کر رہا ہوں. کیا ہو رہی ہے جنہ ہون تک داد نہیں دیتی نا, یہ انہوں دی نظر کر رہے ہیں داد لین واسطے نہیں, انہوں نے دس رہے ہیں کہ کنی قیمتی گل ہے جڑی میں کر رہے ہیں. ہو رہی ہے نماز عشق علی, ہو رہی ہے نماز عشق علی, کوئی ایک لمحہ بھی قضا, کوئی ایک لمحہ. شاباش شاباش, اچھا شیر تو پہلے میں ایک تواڑے کو وعدہ لینا ہے کہ پتر اج تسی جس مقام تے ہو نا, یہ تواڑی ماں دی دعاواں دا اثر ہے تے ماں دی چولی دی میں کہنا یہ تاثیر ہے, اس دودھ دی تاثیر ہے کہ تسی پاکیزہ محفلاں چ آندے ہو. ورنہ یہ گل شاید کسی تواڑے نہ کیتی ہوئے لیکن فقیر تساں علماء کل سنے ہو سی نما یرید اللہ دی آیت دا ترجمہ یہ ہے کہ جڑے لوگ یعنی پاک اہل بیت تو رجس نو دور کرتا ہے, پلیتی نو دور کرتا ہے, خدا دی قسم نہیں سمجھ آتی ہے جو بھی اہل بیت تو دور ہے. چلو دوسرے لفظاں میں کہنا, جو بھی منکر اہل بیت ہے وہ رجس سے پلیتی ہے. تے فقیر اس پلیتی دے بارے چ کہندا ہے جے دل دے وچ پلیتی ہے جئی نیتی جئی نہ نیتی, جے دل دے وچ لو جی بندے تھک گئے نا تے میں جلدی سمیٹ لیا جی. آؤ ماں نو کی کرنا ہے, سلام کر کے آنا ہے جدو آنا ہے ماں نو. ایک اور میرا فلسفہ سن لو, وہ ہے کہ انہاں دے جان تو بعد تسی جڑے لوکاں نو پھل فروٹ تے چنگے کھانے کھواندے ہو نا, انہوں دی زندگی چ انہوں کھوا لیا کر. خدا دی قسم کر کے دیکھنا تہاڈی دنیا وی تے آخرت دوئے چنگے ہو جان گے. ایویں جڑا نا جھوٹے محبت, اور یاد رکھو پیراں مل نہ دوڑیا کرو,
उस वक्त दौड़ो जदू तुहाड़ा घर दा पीर तुहाड़े तो राजी होवे। और एक गल, चलो एक मैं सवाल करना, मैं अक्सर हर जगह ये गल कह रहा, सवाल करना, अगर मां ते प्यो नाराज होण ते तुसी काबा शरीफ जाके काबे दे अंदर इबादत कर लो, थोड़ी इबादत कबूल है? है कबूल है? भी सारियां वालों जवाब नहीं आया, कबूल है? फजूल है। ते एदा मतलब है कि मां प्यो की रबे रुसे, रब ते रसूल रुस गया है। एक मेरे भाई नदीम सरवर साहब ने उन्हें एक कमाल जुमला किया, कहते ने सुनो तुम आते हो हुसैन की मां को राजी करने, ये देखो तुम्हारी मां भी तुझसे राजी है कि नहीं, तुम्हारी मां राजी है कि नहीं? आओ मैं अगली गल कर रहा, क्या हूं थोड़ी मां की अजमत दसन लगा, क्या कि कौन जो भी दूर अहले बैतो की ये रिज से नजासत पलीती है, तो हूं मैं की कह रहा, बुग़्ज़े हैदर में ढूंढे मां की खता, बुग़्ज़े हैदर में ढूंढे मां की खता, कोई अल्लाह पे गिला, कोई अल्लाह पे गिला ना करे, कोई अल्लाह पे। और ये जफर जिक्र ही मुकद्दस है, ये जफर जिक्र ही मुकद्दस है, कैसे होगा कि रब अता। अच्छा मकते तो बाद जो मकता पढ़िया जाए ना, जेडे जाकर पिछे होंगे खुश हो जाने, ले भी गल मुक गई है, लेकिन जाकर साहब मेरी गल हले शुरू हुई जी। हैं? आओ लेकिन जेड़ी मोहब्बत का शेर मैं कह रहा सुनना भी है तो समझना भी, क्या हूं तवज्जो तुसी और उस सतह से सुनना खुदा दे वास्ते, उसकी ताजीर में है उसकी ए हाल माजी मुस्तकबिल सब दी गल मैं कर रहा, उसकी ताजीर में है गुनाह अजीम, उसकी ताजीर में है गुनाह, जिन्हों पाक बीबी ने मोहब्बत ने मैं यकीन है बोलेगा जरूर, उसकी ताजीर में है गुनाह अजीम, वो जो ताजीर में सैयदा ना करे है। वो जो ताजी, वो जो ताजी में सही अदा, वो जो ताजी ये पुत्र ले जाई हुंदे ने, वो जो ताजी, मैं अपने भरा दी अखां चथरू पे वेखना, गला फिर गुर जुमला सुन जो तेरे वास्ते है, क्या और आखिरी शेर फिर जिंदगी रही ते इनू मैं मुकम्मल करांगा, क्या हुक्म खालिक से क्या गए है रसूल, किदे हुक्म नाल और किदे हुक्म नाल, सुन की कह गए ने, हुक्म खालिक से क्या गए है रसूल, फातिमा को कोई खफा, फातिमा को कोई खफा, और उसको कह दो के हज अदा, एक दफा सूरे फातिह और तीन दफा इखलास शरीफ, अव्वल आखर दुरूद शरीफ, और मुंसर मैदी दे जिन्ने भी मरहूमीन ने इदे साथी बिलखसूस हकीम साहब ते जरदारी साहब अलामा साहब और जिन्ने भी तुहाडे अपने मरहूमीन ने उन्होंने जीना च रखदे होया, साकरीन दे भी जिन्ने भी मरहूम, खसूसन आशिक बी साहब की रूह वास्ते और मेरे वालिद साहब की रूह वास्ते एक दफा सूरे फातिह, और अपना शुजा साहब दे जिनी रौनक लाई है ना जाकरा दी, ये तो मैंने हूँ पता लग गया बंदा जी सामने बैठे, इन मैं बाद इंशाला पूछा कि शुजा भाई ने ये जिते भी पाकिस्तान च वड्डा जलसा हो इन्हों का हाथ, मेरा ख्याल है जी, हाँ मौला ये वास्ते दुआ करो, इन सेहत की सलामती दे और ये मौला अपना करम रखे, इसे एक दफा सूरे फातिहा तीन दफा इखलास।
ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب رب صلی علی محمد وآل محمد سب مل کے بولو یا اللہ یا محمد یا